ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. منگے چند کھجیاں جنت دی ملکہ نے آندا ویر یقین اے ہے بہتان سبائیاں دا جڑے ہن بے دین لئینے. ام المومنین دی عظمت پیا دس دا پاک قرآن ہے کل مومنین دی مائشہ پیا دس دا پاک رحمان. اللہم صلی علی محمد وعلا آل محمد. دل ٹھر جائے پھر کہو صلی اللہ علیہ وسلم وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلاله واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، مزید آسان اور سوکھا ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ و بول دے نہیں صلی اللہ علیہ و آلہ، سمجھ آئی نا بات؟ کل نو کوئی انج نہ سر پھرے آکھدا پھرے تے آل نو مندے ہی نہیں، حالانکہ ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے. ہاں ہاں یاد رہے، میں تاں رپیٹ کیتا ہے دو تین ویری تاں دہرایا کہ تانوں یاد رہ سکے صلی اللہ علیہ و آلہ و اصحابہ وسلم واسطے. میرے پیارے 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 دوستو، بزرگو، بھائیو، معززین کرام اور میری قابل صد احترام ماؤں، بہنوں، عزیز طلباء کرام و معززہ طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعہ المبارک آج اللہ دی توفیق نال سن 2022 دا اگست دا پہلا جمعہ ہے، اور پہلا جمعہ دوسرا جمعہ ہر مہینے دا انشاءاللہ العزیز ادنا جا طالب علم اپنی طرفوں کوئی کوتاہی نہیں ہوئے گی، اللہ دی طرفوں اگے مرضیاں اللہ ڈاڑے دیاں چل دیاں نہیں تھے، میری تہاڈی کوئی مرضی نہیں چل دی. زندگی اللہ دے فضل نال جیڑا کام اسی کر سکنے ہاں او دے بارے چ کہنے ہاں. اج اے ادنا جا طالب علم تہاڈے الحرمین اسلامک سینٹر دا اے خطیب اج عرض کردا ہے محتمم و خطیب کہ انشاءاللہ اللہ دے فضل نال پوری زندگی جتنے میرے ساں ہے نے تا حیات اپنی طرفوں میں اعلان کرنا کہ پہلا تے دوسرا جمعہ ہر مہینے دا انشاءاللہ مرکز الحرمین تہاڈے مرکز الحرمین واسطے، ٹھیک ہے نا بھی؟ اللہ دی مہربانی دے نال. اور بکیا جمعہ خطیب ابن خطیب قاری عبدالحفیظ تسی جان دے ماشاءاللہ بیٹا ٹھنڈا پا دیندا ہے، کسے چیز دی کمی نہیں رہندی اللہ دی مہربانی دے نال. جی میرے پیارے ویر توجہ فرمانا، اللہ اکبر اللہ. اور ایک جمعہ میرا آخری جمعہ مہینے دا اسلام آباد،
ਸਫਾ ਗੋਲਡ ਮਾਲ ਫੈਸਲ ਮਸਜਿਦ ਦੇ ਬਿਲਕੁਲ ਕਰੀਬ, 5 ਮਿੰਟ ਦਾ ਰਸਤਾ ਉੱਥੋਂ, ਔਰ ਜਨਾਬ ਉਹਦੇ ਅੰਦਰ ਬੇਸਮੈਂਟ ਅੰਦਰ ਜਾਮਿਆ ਮਸਜਿਦ ਸਫਾ ਅਲ ਹਦੀਸ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ ਉਹ ਵੀ ਚੱਲ ਰਿਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਮਹੀਨੇ ਦਾ ਆਖਰੀ ਜੁਮਾ। ਇੱਕ ਜੁਮਾ ਬਾਹਰ ਵਾਸਤੇ ਪੂਰੇ ਮੁਲਕ ਵਾਸਤੇ ਖਾਲੀ ਰੱਖਿਆ ਬਸ ਜਨਾਬ, ਇਸ ਹਾਲਾਂਕਿ ਬਾਹਰ ਮੈਨੂੰ ਜੁਮਾ ਪੜ੍ਹਾਉਣ ਦਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਬੈਨੀਫਿਟ ਹੈ। ਬਸ ਸਮਝ ਆਈ ਨਾ ਬਾਤ ਹੈ ਜੀ, ਕਿ ਜਨਾਬ ਮੇਰੇ ਨਾਲ ਆਖਰ ਜ਼ਰੀਆ ਮੁਆਸ਼ ਹੁੰਦਾ, ਦੋਸਤ ਖਿਦਮਤ ਕਰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਨਾਲ, ਕਿਸੇ ਜੁਮੇ ਲੱਖ, ਕਿਸੇ ਜੁਮੇ 1.5 ਲੱਖ, ਕਿਸੇ ਜੁਮੇ ਜਨਾਬ ਤੁਹਾਡੇ ਮਦਰਸੇ ਵਾਸਤੇ ਵੀ ਕੋਈ 2-4 ਜੁਮਿਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਜੁਮਾ ਐਸਾ ਹੋ ਜਾਂਦਾ 2-4 ਲੱਖ ਰੁਪਇਆ ਜੁੜ ਜਾਂਦਾ ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ। ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਅੱਲਾ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਪੈਸੇ, ਇੱਕ ਟਕੇ ਤੋਂ ਬਗੈਰ, ਕੋਈ ਤਨਖਾਹ ਨਹੀਂ, ਕੋਈ ਕੁਝ ਨਹੀਂ, ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮੁਤਾਲਬਾ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਬਲਕਿ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਤੌਫੀਕ ਦਿੱਤੀ, ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਦਿਆ ਕਰਾਂਗਾ ਤੁਹਾਡੇ ਮਰਕਜ਼ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ, ਕਿਉਂਕਿ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਦਾ ਦਿਲ ਦੇ ਇਰਾਦਿਆਂ ਨੂੰ, ਜਿਹੜਾ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਕੰਮ ਕਰਦਾ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਐਵੇਂ ਨਹੀਂ ਛੱਡੇਗਾ, ਅੱਲਾ ਜ਼ਾਇਆ ਵੀ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹਨੂੰ ਐਵੇਂ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੰਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰੋ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਇਹਨਾਂ ਬਹਾਰਾਂ ਨੂੰ ਇੰਜ ਜਨਾਬ ਵਧਾਉਣਾ ਹੈ, ਫੁਲਾਉਣਾ ਹੈ, ਔਰ ਜਨਾਬ ਦਿਨ ਬ ਦਿਨ ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ ਇਹ ਬਹਾਰ ਲੱਗਦੀ ਚਲੀ ਜਾਏ ਔਰ ਤਾਦਾਦ ਤੁਹਾਡੀ ਗੈਦਰਿੰਗ ਵੱਧਦੀ ਚਲੀ ਜਾਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਫਿਰ ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਥੋੜ੍ਹ ਨਹੀਂ। ਜਦੋਂ ਦੁਆਵਾਂ ਬਹੁਤੀਆਂ ਨਾਲ ਰਲ ਜਾਣ ਫਿਰ ਅੱਲਾ ਦੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਵੀ ਬਹੁਤੀਆਂ ਹੀ ਵੱਸਦੀਆਂ ਨੇ। ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ ਦਰਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ, ਦਿਲ ਠਰ ਜਾਏ, ਕਲੇਜੇ ਠੰਡ ਪੈ ਜਾਏ, ਔਰ ਮੂੰਹ ਅੰਦਰ ਖੰਡ ਪੈ ਜਾਏ, ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਨਾਮ ਆਵੇ ਤੇ ਦਰੂਦ ਪੜਨਾ ਹੈ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਤੇ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯਾ ਨਿਸਾ ਅਨਬੀ ਲਸਤੁਨਕਾ ਅਹਦ ਮਿਨਨ ਨਿਸਾ, ਫਰਮਾਇਆ ਨਬੀ ਦਿਓ ਘਰ ਵਾਲਿਓ, ਯਾ ਨਿਸਾ ਅਨਬੀ, ਨਬੀ ਦਿਓ ਬੀਵੀਓ, ਤੁਸੀਂ ਆਮ ਔਰਤਾਂ ਜੈਸੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਹੋ, ਬਲਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਘਰ ਵਾਲੀਆਂ ਹੋ। ਕੀ ਮਤਲਬ? ਜਿਵੇਂ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ, ਨਬੀ ਦੀਆਂ ਘਰ ਵਾਲੀਆਂ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ, ਜਿਵੇਂ ਨਬੀ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ ਉਵੇਂ ਆਹਲੇ ਬੈਤ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ, ਜਿਵੇਂ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ, ਇਸੇ ਤਰੀਕੇ ਨਾਲ ਮੇਰੇ ਅਸਹਾਬ ਦਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਅਸਹਾਬ ਪਾਕ ਦਾ ਸ਼ਾਨ ਆਲਾ। ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੂੰ ਡਾਇਰੈਕਟ ਦਿੱਤਾ, ਫਰਮਾਇਆ ਯਾ ਨਿਸਾ ਅਨਬੀ, ਐ ਨਬੀ ਦਿਓ ਬੀਵੀਓ, ਯਾ ਮੈਂ ਐ ਐ ਨਬੀ ਦਿਓ ਬੀਵੀਓ, ਲਸਤੁਲਕ ਅਹਦਿਮ ਮਿਨਨ ਨਿਸਾ, ਤੁਸੀਂ ਆਮ ਔਰਤਾਂ ਵਰਗੀਆਂ ਨਹੀਂ ਹੋ। ਔਰ ਦੂਸਰੇ ਮੁਕਾਮ ਤੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਦੀਆਂ ਬੀਵੀਆਂ ਨੇ, ਇੱਧਰ ਮੁਖਤਸਰ ਬਾਤ, ਲੰਬੀ ਬਾਤ ਨਹੀਂ, ਖੁਲਾਸਾ ਇਹ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਨੇ ਇੱਕ ਤੇ ਰਾਜ਼ ਵਾਲੀ ਗੱਲ ਕੀਤੀ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ, ਮਗਰ ਉਹਨੇ ਰਾਜ਼ ਆਊਟ ਕਰ ਛੱਡਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ। ਦੂਸਰਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲ ਮਾਲੇ ਗਨੀਮਤ ਆਇਆ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਸਾਰਾ ਹੀ ਗਰੀਬਾਂ ਮਿਸਕੀਨਾਂ ਮੁਹਤਾਜਾਂ ਨੂੰ ਵੰਡ ਛੱਡਿਆ, ਬੀਵੀਆਂ ਦੀ ਤਰਫੋਂ ਮੁਤਾਲਬਾ ਆ ਗਿਆ, ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਅਸੀਂ 2-4 ਸਾਲ ਜਾਂ ਪੂਰੇ ਸਾਲ ਦਾ ਰਾਸ਼ਨ ਨਹੀਂ ਤਲਬ ਕਰਦੀਆਂ, ਅੱਗੇ ਤੇ ਮਾਲ ਦੀ ਕਮੀ ਸੀ, ਹੁਣ ਢੇਰਾਂ ਦੇ ਢੇਰ ਮਾਲ ਲਦਿਆ ਚਲੇ ਆ ਰਿਹਾ, ਚਲੋ ਕੋਈ ਤੇ 2-4 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਰਾਸ਼ਨ ਘਰ ਖਲਾ ਦਿੱਤਾ ਕਰੋ। ਮੇਰੇ ਨਬੀ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਕੇ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਅਗਰ ਕੋਈ ਪਹਿਲੇ ਪੈਗਾਮ ਆ ਜਾਂਦਾ ਸ਼ਾਇਦ 1-2 ਡੰਗਾਂ ਦਾ ਖਾਣਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਹੁਣ ਤੇ ਉਹ ਵੀ ਬਾਤ ਮੁੱਕ ਗਈ ਏ, ਅਜੇ ਤੱਕ ਮੇਰੇ ਅਸਹਾਬੇ ਸੁਫਾ ਦਾ ਹੀ ਇੰਤਜ਼ਾਮ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਆਪ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਏ। ਤੀਸਰੀ ਬਾਤ, ਮੇਰੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨਬ ਬਿਨ ਜਾਜ ਕੋਲੇ ਤੋਬਾ ਦਨ ਸ਼ਹਿਦ ਆਇਆ ਹੋਇਆ, ਇਹ ਮੇਰਾ ਘੰਟੇ ਦਾ ਆਵਾਜ਼ ਹੈ ਜਿਹੜਾ 2 ਮਿੰਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਮੇਟ ਕੇ ਅੱਗੇ ਚੱਲਾਂਗਾ ਅੱਲਾ ਦੇ ਫਜ਼ਲ ਨਾਲ। ਜੀ ਜੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ, ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨਬ ਬਿਨ ਜਾਜ ਵੀ ਬੜੀਆਂ ਸਿਆਣੀਆਂ, ਬੜੀਆਂ ਦਾਨਾ, ਉਹਨਾਂ ਨੇ ਸ਼ਹਿਦ ਨੂੰ 3 ਹਿੱਸਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕੀਤਾ, ਇੱਕ ਹਿੱਸਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ,
اللہ دے نبی شہد کھاندے رہے، زینب نال گلاں فرماندے رہے، آ پانی چ پا کے فلاں شربت چ پا کے فلاں چیز چ پا کے شہد، او شہد شہد دے وچ وی ملاوٹ کرن تو بعد نہیں آندے اللہ دے بندے، شہد کلا ہی وہ شہد کھان واسطے ہوندا ہے، اونوں چوستے رہو چٹتے رہو، شہد اس طرح کھان دے فائدے نے، سمجھ آئی نا؟ ہاں جی، کئی بندے پہنچا ہر چیز پا کے شہد ہی ٹھوکی جانا، شہد پائی جانا، اللہ نے دتا ہے دا مطلب ہے کہ جی انہیں ہی تینوں زیادہ دتا ہے، کسی گوانڈی بیمار بندے نو پوچھ لے، کیوں عبد الرحمٰن خان، کسی بیمار بندے نے پوچھ لو بندہ، لیکن نہیں اپنا ہی سر تین تین چار چار ویلی دہڑی شہد ہی ٹھوکی جانا، نہیں وہ شہد کا کوئی فائدہ نہیں، سنیا ادھر ویکھو، سنت دے مطابق یعنی تھوڑی چیز کھاؤ گے تو فائدہ زیادہ ہوئے گا، ایک پوائنٹ دی بات سمجھو، میرے نبی صلی اللہ علیہ وسلم شہد کھاندے رہے، حضرت زینب نال گلاں فرماندے رہے، کتنی دیر گزر گئی، اثر دی نماز تو بعد میرے نبی اپنی بیویاں کول چکر لگایا کردے سن، خیر دی خبر لے کر کے آیا کردے سن، ہن باقی مغرب دی نماز دا وقت قریب قریب ہے، میرے نبی کول وقت تھوڑا رہ گیا، اللہ دے نبی زینب تو بعد حضرت حفصہ کول گئے، وقت تھوڑا رہ گیا، تھوڑی دیر رکے تے اگے حضرت عائشہ کول چلے گئے، تھوڑا تھوڑا ٹائم بیویاں نو دے دیا گیا، تے مغرب دی نماز واسطے مسجد دا رخ کر لیندے نے، دوسرا دن بھی ایویں گزریا، نبی دیاں بیویاں نے دیگر بیویاں نے آپس اندر میٹنگ اندر بات طے کی تھی، اللہ دے نبی ہن جدو ساڈے کول آن، اسی آکی حضرت تہاڈے منہ وچ مغافیر دی بو جی آ رہی ہے، بو آ رہی، مغافیر درخت دی گوند دانا، ایک درخت دانا ہے، وہ دی گوند دے اتے شہد دیاں مکھیاں بیٹھ کے رس چوس دیاں نے، وہ دے اندر کچھ نہ کچھ وہ دی یعنی سمیل، وہ دا ذائقہ، وہ دی خوشبو ہر چیز دی، کیونکہ جس جس جو جے پھلاں تے جو جی چیز تے بیٹھنا ہے، ہاں جی، رنگ بھی قرآن بھی کہندا ہے کہ شہد دے رنگ بھی مختلف اور وہ دے ذائقے بھی مختلف، جی میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دا محبت دی وجہ کر کے بتقاضا سی، زینب کولے بہتی دیر کیوں ٹھہر دے نے، سانوں بھی اتنا وقت دیا کن جتنا زینب نو دین دے نے، ہے نا، اللہ دے نبی آئے تشریف لے آئے تیسرے دن بھی اویں ٹائم تھوڑا رہا، حضرت عائشہ کول گئے، عرض کر دیا نے سنیا تہاڈے منہ چ مغافیر دی کوئی مہک جی آ رہی ہے، آپ نے فرمایا ہو میں تے کوئی ایسی چیز نہیں کھادی، البتہ زینب کولوں شہد ضرور کھادا ہے، تے گل شہد دی سی ساری، رولا شہد دا ہی سی سارا، جی میرے نبی صلی اللہ علیہ وسلم حضرت حفصہ کول گئے، کوئی بات سن دے نے، آپ نے فرمایا اج دے بعد میں شہد نو حرام قرار دینا، شہد نہیں کھاواں گا، اللہ کریم نے آسمان تو وہی گلیے یا ایوہ النبی لم تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک، سونے انہاں چیزاں نوں کیوں حرام کر دیو جڑیاں تسیں اسی تواڈے واسطے حلال کر چھڑیاں نے، ہاں جی جلدی نال معافی منگ لو، ہاتھ جوڑ لو اپنے الفاظاں تے، سوری کر لو، واللہ غفور رحیم، اللہ غفور رحیم، تین چار گلاں ہوئیاں آپ پریشان ہو گئے، گوشہ نشینی اختیار کر گئے، میرے نبی جاندیاں فرما گئے میں مہینہ تک گھر نہیں آواں گا، نماز تو فارغ ہوندے بالا خانے چڑھ جاندے آپ الگ، زید نو دروازے تے کھڑا کیتا، میری اجازت بغیر کوئی میرے تک نہ پہنچنے پاوے، جی جی حضرت عمر نے سنیا اللہ دے نبی نے شاید اپنی بیویاں نو طلاق دے چھڈی ہے، حضرت عمر آئے اجازت طلب کرتے ہیں، آپ نے فرمایا کوئی اجازت نہیں، دوسری مرتبہ اجازت دے فرمایا کوئی اجازت نہیں، حضرت عمر کرتے ہیں سونے عمر آیا ہے، عمر جناب دی ملاقات کرنا چاہتا ہے، سونے جی تھی یہ سمجھے آئے اپنی بیٹی حفصہ دی سفارش لے کے آیا، عمر نہیں سونے حکم ارشاد فرماؤ، میں حفصہ دی گردن لیا کے تہاڈے قدماں چ لیا دھرا، اللہ گردن اتار کے تہاڈے قدماں چ لے آ کے سٹ دیاں، سنیا کلمہ تہاڈا پڑھیا، میرے نبی فرمایا عمر جذبات جذباتی ہو گیا، اندر آ لین دیو،
حضرت عمر پوچھتے ہیں سونے ہاں کہ آپ بیویاں نو طلاق دے چھڑی؟ آپ نے فرمایا نہیں نہیں عمر تینو کس آخیا ہے؟ حضرت عمر نے اللہ دا شکریہ ادا کیتا نال مشورہ دے چھڑیا، بولے جدوں فرشاں تے ابن خطاب بن جاوے عرشاں تے رب دی کتاب۔ حضرت عمر بولتے نے اللہ قرآن اتار دیندا ہے، میرے نبی نو مشورہ دیتا سونے ہاں، تسی آکھو میں اللہ دا نبی ہاں، نبی دے گھر دنیا دا مال نہیں ہو جچدا، میرے کولو سونے طریقے نال جتیاں کپڑیاں دے جوڑے دنیا دا مال متا لے لو، بس جدا ہو جاؤ۔ اللہ اکبر، اللہ اللہ نے قرآن نازل فرمایا ہے میرے نبی 29 دن ہوئے تے گھر تشریف لے آئے۔ حضرت عائشہ نو میرے نبی بات کردے نے، ایتھے امی امی عائشہ دا بیان شروع ہو رہا جے، لوگو میرے استاد جی سن 1979 دے اندر 79 جدو فیصل آباد آئے رہے نا سرگو دیوں، تے سب تو پہلے ٹرائی دا خطبہ کاری صاحب نے سیرت امی عائشہ تے پڑھایا سی، ہن او تے مینو نہیں آندا کیونکہ وہی سن استادہ نال، لیکن میں اپنے نالج مطالعے محنت نال انشاءاللہ نیو نالج نال خطاب آن گے جناب دے سامنے، نوے مطالعے نال آن گے جناب، تیاری کر کے آیا کرو اللہ دے فضل نال۔ ادھر ویکھنا سیدہ عائشہ دے کول آئے میرے نبی، بات کرنے لگے نے، آپ فرما دے نے عائشہ میں تیرے نال گل کرن لگے ہاں، ابے امی نال مشورہ کر کے جواب دیوی۔ حضرت عائشہ عرض کر دیا نے سونیا باقی اللہ بعد جوڑ گیا، پہلے میں نے اتنی بات دسو تساں جو فرما گئے سو میں مہینہ تک گھر نہیں آواں گا، اجے 29 دن ہوئے نے گھر تشریف لے آئے ہو، آپ فرما دینے کوئی مہینہ ایسا 29 دا چند دے دوار کوئی تریاں دا یہ 29 دا مہینہ پورا ہویا تے میں گھر آ گیا، ایسا میں رب دا حکم سنان لگیا ہی، سوچ سمجھ کے جواب دے بھی۔ میرے نبی قرآن پڑھ دیں، اللہ نے فرمایا یا ایوہ النبی قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها فتعالین امت کننا و اسرح کننا سراحا جمیلا۔ فرمایا ہاں جی اگر تہاڈیاں بیویاں دنیا دا مال چاہندیاں نے اوہی گل، انہاں نوں کپڑیاں دے جتیاں دے جوڑے دنیا دا کوئی فائدہ دے دیو جدا کر دیو۔ وَإِن كُنْتُمْ لَتُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ، اگر دنیا تو بے رغبتی کر دیا نے، اللہ تے اللہ دے رسول دی محبت چاہ دیا نے، اگر اللہ آخرت بہتر چاہ دیا نے۔ اللہ اکبر، اللہ میرے نبی نے قرآن سنیا آسمانا تو وہی اتری، میرے نبی حضرت عائشہ نو سنا رہے نے، سیدہ عائشہ میرے نبی ایتھے ہی پہنچے نے فوراً بول پئیاں، سونے آسی ہے جی کدوں آکھیا سی ساڈا کہن دا اے مطلب نہیں سی، اللہ رسول دی محبت دی لوڑ ہے، آخرت بہتر جانیاں، اللہ نے نال ہی فرما چھڑیا فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا، اللہ نے وہ جیاں نیک عورتاں واسطے اجر عظیم تیار کر رکھے آئے۔ سبحان اللہ جی، میرے پیارے ویر اے جے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، میں عرض کراں گا جناب ادھر ویکھنا انہاں چوں میرے نبی دیاں ازواج مطہر وچوں امطہرات وچوں اج جو میرا بیان ہوئے گا اللہ دے فضل نال، سیدہ عائشہ رضی اللہ، کون عائشہ؟ صدیقہ کائنات عائشہ، کون عائشہ؟ مخدوم کون عائشہ، کون عائشہ؟ صدیق باپ دی صدیقہ تھی عائشہ، کون عائشہ؟ زوجہ والی بتہا عائشہ، کون عائشہ؟ ام المومنین عائشہ، کون عائشہ؟ جد نام رب دا سلام آیا، کون عائشہ؟ جدی پاکیزگی اندر رب دا قرآن آیا۔
سمجھے آجے درہ اے تے خطیب ایشی آدھا ٹاچ کیوں نہ آوے نال تین چار حدیثہ بھی سنا مانگا دو شیر حدیثہ تین چار پنج سبحان اللہ ادھر ویکھنا استادہ نے ترجمہ کیتا ہے بخاری اور مسلم دی حدیثہ دا میں حیران ہو گیا جدو نہیں پڑھے سا ادو تے پتہ نہیں کہ استاد جی اپنے کولوں ایویں جوڑی جاندے نے شاید وہ اللہ دے بہت بڑے نیک آدمی سبحان اللہ فرماندے نے اچی عظمت ہے امی اے شادی اچی عظمت ہے امی اے شادی جڑی ہر مومن دی ماد سے اچی عظمت ہے امی اے شادی النبی اولا بالمؤمنین ازوا من انفسهم و ازواجہ امہاتہم نبی دیاں بیویاں مومنہ دیاں ماماں جی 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 میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھر ویکھو اچی عظمت ہے امی اے شادی جڑی ہر مومن دی ماد سے صدیقہ متارہ منورہ دسے صدیقہ متارہ منورہ دسے حبیبہ خبیب خدا دسے اچھی عظمت ہے امی اے شادی ہی اللہ کا یا محمد پیغام آیا امی اے شاد رب دا سلام آیا ہی اللہ کا یا محمد دو دیساں بخاری شریف دیاں اللہ دے نبی فرما دینے اے شاہ حضرت جبریل دو مرتبہ خواب دی حالت اندر نبی دا خواب وہی ہوندا ہے بولو نبی دا خواب وہی ہوندا ہے دو مرتبہ جبریل حریر دے پردے اندر جنت دے ریشمی لبا غلاف دے اندر ایک شکل و صورت لپیٹ کے لے آئے میرے سامنے یہ جو کھول کے غلاف نو ایویں کھولیا حضرت جبریل کہندے ہی اللہ کا یا محمد سونی اونج تے ساریاں بیویاں تو ہڈیاں تو آڈے واسطے بنائیاں مگر ایشا دی تخلیق تو آڈے واسطے ایشا نو گلگا ایشا دا گلگارا تو آڈے واسطے ایشا نو پیدا ہی تو آڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ہی اللہ کا یا محمد پیغام آیا امی ایشا تے رب دا سلام آیا اللہ دے نبی فرما دے رہے ایشا او شکل و صورت تیری ہی ہویا کر دی سی بعد ادھر آپ فرما دے میں نیند تو اٹھتا نا جدوں میں کہندا اللہ جی تیری طرفوں یہ بات اللہ پھر انو تو ضرور ہی پوریاں فرمائیں گا سبحان اللہ سبحان اللہ ہی اللہ کا ادھر میں کوئی اللہ کا یا محمد پیغام آیا لاکہ تے جدو میرے استاد جی خطیب ایشی آندے سن تے لاکہ دس پندرہ منٹے ہوئی کہی جاندے سن اللہ اکبر کیا خطیب سی ہی اللہ کا یا محمد پیغام آیا امی ایشات رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگ مگ تطہیر دی چادر دی جگ مگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی اے شادی سورت نور دی جدوی تلاوت ہوئے امی اے شادی روشن صداقت ہوئے سورت نور دی جدوی آج تے جدو نہیں جدو کدو آئے گی آج ہی ہوئے گی ہے انشاءاللہ تلاوت آج ہی ہوئے گی ہنے ہی ہوئے گی اللہ دے فضل نال جی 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 سورت نور دی جدوی تلاوت ہوئے امی ایشا دی روشن صداقت ہوئے قاری جگوچ امی ایشا دا اوے حافظ جگوچ قاری جگوچ حافظ جگوچ قاری جگوچ اس حافظ دے قاری تو مراد کون ہے خطیب ایشیا جی جی قاری جگ وچ امی عائشہ دا ہر حال وچ مدا سراد سے اچھی عظمت ہے امی عائشہ دی ہن گل سمجھا جی ذرا
بخاری شریف دی حدیث ہے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں یا عائش، سبحان اللہ کہہ دے، میرے نبی پورا نام ادا نہ لیا، ہاں پھر مؤنث نو مذکر دے نام نال یاد کر کے، یہ تے ہور مٹھاساں تے ہور محبتاں ودھ جاندیاں نے نا، ادا کا نام لینا نبی پاک دی سنت ہے، پیار ہوئے محبت ہوئے جے دے نال، ادھر ویکھنا جی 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 ہاں جی، ادھر ویکھنا میرے نبی فرماتے ہیں یا عائش، اے میری عائش، اے جبریل نے تینو سلام آخر نے، حدیث بخاری دی سنا، سنو ترا، تینو کہندے نے دن رات کتاباں دے اندر محنت کرے تینو بڑا کچھ ملے، جی جی آپ فرما دے نے میرے کولے جبریل نے، جبریل تو ان تینو سلام آخر نے، حضرت عائشہ کہندیاں نے وَقُلْتُ عَلَيْهِ السَّلَامُ وَرَحْمَتُ اللَّهِ، میری طرفوں بھی جبریل نو سلام ہوئے، بخاری دی ایک حدیث دے الفاظ اتنے ہی نے، دوسری حدیث اندر وَبَرَكَاتُهُ دَا زَافَا وَعَلَيْهِ السَّلَامُ وَرَحْمَتُ اللَّهِ وَبَرَكَاتُهُ، اللہ حضرت عائشہ صدیقہ نے ایک پتے دی بات ہے ذہن وچ بٹھا کے لے جاؤ، اللہ دے نبی دی اس بات تو بعد فرماندیاں نے قل تو وہو یرا ما لا نرا، اللہ دے نبی او کچھ ویکھ دے نے جو کچھ اسی نہیں ویکھ دے، اے نبی دی شان، نبی دی عظمت، سبحان اللہ، امی عائشہ نے فرمایا مینو تے جبریل نظر نہیں آ رہا، آپ نے فرمایا جبریل عائشہ تینو سلام کہہ رہے، اللہ اکبر، یہ تو استمفتی ہے کائنات، کائنات عائشہ رضی اللہ تعالیٰ نے یہ تو فتوا دیتا، اتنی فہیم، اتنی فہیمہ اور اتنی جناب محدثہ، مفتی ہے کائنات حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے ریمارکس دیتے رہے، کہہ دیا نے ہاں جی، فرمایا وہو یرا ما لا نرا، جو آپ دیکھتے ہیں ہم وہ نہیں دیکھ سکتے، سبحان اللہ، اگلی حدیث سنو میرے ویر، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد، یہ بھی بخاری شریف دی حدیث، اے بھی حدیث بخاری دی، ہم میرے تیرے پیارے نبی دی زوجہ محترمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے، لوگ تحائف بھیجنے دے اندر یعنی گفٹ تحفے کھلانے دے اندر عائشہ دی واری دا انتظار کیتا کر دے سن، عائشہ دی واری ہوئے تے اسی نبی پاک نو تحفے بھیجیے، سبحان اللہ، جی امی فرما دیاں نے، امی عائشہ فرما دیاں نے، میریاں دوسریاں سوکنا نے، گل بڑی پتے دی گل، میریاں سوکنا اکٹھیاں ہو کے حضرت ام سلمہ دے کول گئیاں، کہندیاں نے ام سلمہ تو گل کرن اندر دلیرے، حضورے دے ادب دے تقاضے دے مطابق ساڈے تو گل نہیں ہوندی، جا تو جا کے گل کر، اللہ دے نبی نو آکھ سونے ہو لوگاں چ اعلان فرما دیو، لوگاں نو آکھ دیو میں جس بیوی دے گھر اندر ہوواں، گھر جیڑا بھی میرا ہووے، واری میری جس بیوی دے بھی گھر اندر ہووے، وہ تسی تحفے کھلا دیتا کرو، حضرت ام سلمہ، سالمہ لام دے دیچے زیر نہیں پڑھنی، زبر پڑھنی، ام سالمہ، اب عبارت اعتبار نال کدھر امہ آئے گا، کدھر امو آئے گا، کدھر امے آئے گا، ٹھیک ہے نا، اے میم دا اعراب بدلتا رہنا ہے، لیکن سالمہ، اے سالمہ نہیں ہونا، ٹھیک ہے نا، سین تے بھی زبر ہے، لام تے بھی زبر ہے، میم تے بھی زبر ہے، ہاں جی، تے جدو یاد آسی گا بول جائے پھر تا آگے تا آندی نا سلامہ او دیتے بھی زبر ہے، ادھر ویکھنا حضرت ام سلامہ اللہ دے نبی کولے گئیاں، یہ وہی بات کی تھی، میرے نبی خاموش ہو گئے، چپ رہے آپ، دوسری مرتبہ بات کی تھی تے پھر میرے نبی جواب نہ دیتا،
تیسری مرتبہ جدو بزد ہو کے حضرت ام سلامہ نے یہ بات کی تھی، اللہ دے نبی فرما دے یا ام سلامہ تا اے ام سلامہ لا تؤذینی فی عائشہ، مینو ایسا دے بارے اندر نہ ستاؤ، ایسا دے بارے اندر مینو تکلیف نہ دیو، لا تؤذینی فی عائشہ، ایسا دے بارے اندر مینو نہ تنگ کرو نہ ستاؤ، وہی بھی تے ادو ہی اتر دیے جدو میں ایشا دے بستر تے ہونا، اور کسے بیوی دے بسترے تے وہی نہیں اتر دی، ادا کی مطلب ہے میرا رب ڈاڈا کسے دا محتاج نہیں، مرضیاں والا ہے جے دے نال نبی سلطان پیار کردے نے، او دے نال عرش والے رحمان پیار کردے نے، جے دے نال رحمان پیار کردا ہے سارا جہان پیار کردا ہے، گل سمجھ آئی نا، میں تو ہی پیار کرنے ہاں، اللہ دے نبی فرما دے نے میرا تے دل کہندا ہے سارا ٹائم ایتھے ہی پورا ہو جائے، آقا نے فرمایا اللہ تو اذینی فی عائشہ، ایشا دے بارے اندر مینو نہ تنگ کرو، مینو ستاؤ نہ، مینو دکھ نہ دیو، ایشا دے بارے اندر رب تے مرضیاں والا ہے، میں کی آکھاں اللہ نو، اللہ ایشا دی واری اندر ایشا دے بستر تے جبریل آندا ہے، اوتھے وحی اتر دیے قرآن اوتھے اتر دائے، دوسریاں بیویاں دے بستر تے بھی قرآن اتاریا کر، میں اللہ نو میں آکھاں، یہ دا مطلب یہ بنتا نا، اللہ مرضیاں والا ہے، اللہ مرضیاں والا ہے، جی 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 جی، ہن اگلی حدیث آ گئی صحیح مسلم شریف دی، وقت تھوڑا رہ گیا، لمبی حدیث ہے، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیاں نے، میری بیٹی فاطمہ نو دوسریاں میریاں سوکنہ نے تیار کر کے اللہ دے نبی کو لے کھلایا، اور جناب اللہ دے نبی کو لے، جناب اللہ دے نبی کو جاؤ، کنو کہندیاں نے زینب بنت جاہش نو، میرے نبی دی پھوپھی ذات سی نا، پہلے حضرت زید نال نکاح ہویا سی، اس تو بعد ادھروں طلاق ہو گئی، پھر میرے نبی نال نکاح ہویا، حضرت زینب بنت جاہش دا مطمئنہ بیٹا، منہ بولا بیٹا بنا لینا نا، نال اپنی ولدیت لکھ دینی، خدا دی قسمے اللہ نال شرک جے شرک، پکا شرک، گل یاد رکھو، بات لمبی نہ ہو جائے، میں پھر کسی ویلے وضاحت کراں گا، میرے کولوں کوسچن کر لینا انشاءاللہ، اللہ دے فضل نال بالکل صاف ستھری بات وضاحت نال سنا دیاں گے انشاءاللہ، ادھر ویکھو، سیدہ زینب بنت جاش گئیاں، ہاں نہیں پہلے حضرت فاطمہ نو ساریاں میرے نبی دیاں بیویاں نے حضرت عائشہ فرما دیاں نے، میریاں سوکنا نے حضرت سیدہ فاطمہ نو کھلایا، اپنے بابے کول جاؤ، آکھو تو اب میریاں دوسریاں ماماں ابو قحافہ دی بیٹی دے بارے اندر انصاف جاندیاں نے، ابو قحافہ دی بیٹی کی مطلب، حضرت ابو بکر دی بیٹی صدیق دی، حضرت عائشہ دے بارے اندر فاطمہ جا کے عرض کیتا، بابا میریاں امیاں آخریاں نے، دوسریاں ماماں آخریاں نے، ابو قحافہ دی بیٹی دے بارے تے تواڈے کولو انصاف چاہندیاں نے، ہن جے میرے نبی انصاف نہیں کرنا تے نہ رکھ کے انصاف ہو جائے گا، تسی اپنا نام پاویں تسی اپنا نام ہی کوئی انصاف رکھ لوے تے انصاف ہو جائے گا، او انصاف تے کرن نال ہوندا ہے سونیا، نام رکھن نال ہوندا تے اج نو ہویا ہوندا، ٹھیک ہے نا، اللہ جے او جی نان صافی یہ انصاف نہ تو ہوئی ہے ساڑھے نال پورے ملک نو این بالکل آخری کنارے تے پہنچا دیتا، کشمیر ویچتے سارے نظام الٹ پٹ، اللہ دی پناہ، یا اللہ معاف فرما، تو انو بتا ہی نہیں کسے گل دا، ملک دے کتنے کتنے نقصان کے کھرباں ڈالر کٹھے کر لو، پورے ملک دے برابر جنی تو اڑے پورے ملک دی قیمت ہے، اس نالو ہزار گنا ود کشمیر دی قیمت ہے، جڑا اینج ٹیبل تے بہ کے ویچ کے وہ کیتا، قیامت تک لگے رہو، ہوں گل ہی کرنے کے قابل نہیں، کہ وہ جی بہ کے دے جو آئے ویچ جو آئے،
اللہ اکبر اللہ اللہ معاف کر دے یا اللہ سانو اللہ یہو جہ حکمرانہ تو ساری جان چھڑا دے اللہ کو نیک حکمران میں نہیں کہندا فلان ایک فلان ایک نہیں نہیں اسی جے نیک ہاں ساڈے چوں کوئی آنا ہے یہ مطلب اسی سارے ایک ہو جے ہاں کیوں جی ساڈے چوں اگے حکمران آسمانہ تے تو اترنے نہیں گے اسی اپنے آپ نو صحیح کریے دیانتدار ایماندار اگر چاہنے آ کہ حکمران ایماندار دیانتدار ہونا چاہیے تو پھر اسی آپ ایماندار بنیے دیانتدار بنیے اپنی اولاد نو بنائیے پھر جا ادھر ویکھو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سوال سنیا حضرت فاطمہ دا کتنی دیر خاموش رہ چپ رہنے دے بعد میرے نبی فرما دے رہے اے بنیا تو الست تحبین ما احب اے میری پتری فاطمہ یا بنیا تو بنا ادا بنا پتری سبحان اللہ اے میری پتری فاطمہ کیا تسی تو دے نال محبت نہیں کریں گی جے دے نال میں محبت کرنا سیدہ فاطمہ کہندیاں نے جی بابا کیوں نہیں بابا جی میں کیویں محبت نہیں کراں گی آپ نے فرمایا ہے جی احبی احبی حاضی فاطمہ احبی حاضی حضرت عائشہ وال اشارہ کر کے فرمایا فاطمہ بس تو اے دے نال پھر محبت کر حضرت فاطمہ جو سنیا جو گل بات ہوئی ساریاں اپنی ساری بات اپنی امیاں نو جا کے اوویں دسی جویں سوال کیتا جویں آپ نے جواب دیتا نال فاطمہ کہندیاں نے میں ذہن بنا لیا کہ اج دے بعد میں یہو جے کام دے وچ میں وچ نہیں آنا میریاں امیاں جان میرا ابو جانے انہاں دا رب جانے کہندے میں ذہن بنا لیا جی حضرت حضرت زینب بنت جہش بڑی دلیر بڑی مرداں جیسی خاتون سی کہندیاں نے فاطمہ تو تے ساڈے کام ہی نہ آ سکی تھی ہے میں جانی ہاں ہاں جی جناب اگے چل کے سینہ تان کے ماشاءاللہ چلیاں گئیاں دلیری نال اللہ دے نبی نو کوئی بات کی تھی سونیا تہاڈیاں دوسریاں ازواج مطہرات حضرت عائشہ دے بارے اندر ابو قحافہ دی بیٹی دے بارے اندر انصاف چاہندیاں نے میرے نبی خاموش نے حضور دی خاموشی تو فائدہ اٹھا کے نا حضرت زینب نے چڑھائی کرتی حضرت عائشہ تے کتے چڑیاں تے کتے لتھیاں جو غصے دے الفاظ تے بلند آواز تے اللہ اکبر اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم خاموش نے حضرت عائشہ فرما دیاں میں سونے نبی دے چہرے وال ویکھیا مینوں سمجھ آ گئی کہ میں ہن جواب دیاں گی نا تے آپ ناراض نہیں ہون گے آپ مائنڈ نہیں کرن گے محسوس نہیں کرن گے چہرے تو بھانپ کر کے اندھے نے پھر میں بھی دلیر ہو گئی میں بھی چڑھائی کر دی حضرت زینب بنت جحش نو چپ کروا چھڈیا اللہ دے نبی بلے ویکھیا تے آقا مسکرائے مسکرائے میرے نبی آپ فرما دینے آخر ایوی تے ابو بکر صدیق دی تھی واہ کیڑی گل کراں کیڑی چھڈاں جی میرے پیارے ویر میں کیڑی بات کراں اجے تے او جڑیاں تانیاں سن حضرت عائشہ دی پاکیزگی دے بارے وچ سارا واقعہ پھر کدے سہی فرولولا اس سمے تم قل تم ما یکون لنا ان تکلم بهذا سبحانک هذا بہتان العظیم سونیا یہ تے بڑا بڑا بہتان ہے اللہ نے سزا بھی اتنی دیتی ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ ولہم عذاب عظیم جویں بہتان عظیم لایا عذاب بھی عظیم ہے اللہ نے فرمایا والطیبات للطیبین والطیبون للطیبات
کوئی کم بر راؤنا. فرمایا نیک عورتاں نیک مرداں واسطے اللہ نے اصول بنا دیتا. پہلے میرے نبی دیاں گھر والیاں نو حضرت عائشہ صدیقہ سمیت ساریاں نو پاک مننا ہوئے گا تے پھر تیرا اعتماد ہوئے اعتبار ہوئے گا کہ نبی نو بھی پاک مننا. سبحان اللہ. آخر تے فرمایا اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. اے ساری اولائکہ تے جمع ہے ساریاں دی جت ہو گئی. امی عائشہ دی عظمت بیان کرنے والیاں دی ساریاں دی جت. کیوں جی؟ ساری پارٹی جت گئی. ساریاں واسطے رزق کریم. کیوں جی؟ جنت دے تو مراد ساری زندگی امی عائشہ دیاں عظمتاں بلند کرنے والے انہاں واسطے بھی خطیب ایشیا واسطے بھی رزق کریم. ہاں ہاں تواڈے واسطے بھی سونے رزق کریم. سبحان اللہ. تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا التقابی فیصلہ مخدوش کہلاتا خدا لم جزل کا بارغا تجھ پر سلام آیا مبارک ہیں وہ لب مبارک ہیں یہ لب جن پر ادب سے تیرا نام آیا رسول اللہ نے رکھا گئے صدیقہ لقب تیرا فقط فرشی ہی نہیں عرشی بھی کرتے گئے ادب تیرا تیرا حجرا امین خاص ہے ذات رسالت کا بسات عرض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا تیرا حجرا جس میں رحمت للعالمین رہتے تھے رہتے ہیں تیرا حجرا کا جس کو گنبد خضرا بھی کہتے ہیں اسی سے حشر کے دن سرور کونین اٹھیں گے مگر تنہا نہ اٹھیں گے معشخین اٹھیں گے شفاعت کی تیرے رحمت قدا سے ابتدا ہوگی اسی پر امتوں کی مغفرت کی انتہا ہوگی پھر میں کیوں نہ کھاں مونس مصطفیٰ نازش مجتبیٰ مونس مصطفیٰ نازش مجتبیٰ تحفہ کبریا مرحبا مرحبا عائشہ عائشہ چراغ حریم رسول الہ چراغ حریم رسول الہ با پیکر با وفا پیکر با خیا ہر مغان وفا عائشہ عائشہ غیرت حوراں صد ہزاراں سلام پھر میں کیوں نہ کھاں نجم نجم الہدا بدر بدر الدجا شمس شمس الدعا نور نور الاولا عائشہ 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 پھر میں کیوں نہ کھاں جی میرے پیارے ویر گل سمجھ ذرا توجہ نال بات سن لے نجم نجم الہدا بدر بدر الدجا شمس شمس الدعا نور نور الاولا عائشہ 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 رضی اللہ خو کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ ام خیر الامم زوجہ خیر الورا ام خیر الامم یعنی ساریاں امتاں چو بہترین امت دی ماں عائشہ اے جے ترجمہ مینو پتہ لگیا ترجمہ سمجھ نہیں آیا تو ام خیر الامم زوجہ خیر البرا عطرت صادقاں صد ہزاراں سلام عزتاں والے سچیاں دی عزت سچیاں دی دستار تے پگ امی عائشہ
اترتے صادقاں صد ہزاراں سلام، امی عائشہ تے میں کول کماواں اپنی جان، امی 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 آکھ دیاں نکل جاوے میری جان.